پابند محمد قاسم اوستاد کي اجرڪ پارائي، ڊاڪٽر خادم خاصخيلي، ڀاء ميان. پارائي ۽ اها اجرڪ فقير جو ڏنو منهنجو گهر آهي ۽ رئيس محمد بروهي سان مهمان به آيو آهي، اها ساڳي اجرڪ وري رئيس محمد بروهي ڏانهن. پهلوان قربان قربان جو ڏنو 10,000. محبوب گل مري ويو آهي. سائين ڊاڪٽر صاحب مهربانيون. گلي خاصخيلي کي ٽوپي ٿو پارائي، حاجي گلي خاصخيلي کي. واهه پهلوان قربان جو ڏنو فقير محمد قاسم مڱريو. واهه پهلوان واهه، گلي خاصخيلي کي ٽوپي فقير محمد قاسم مڱريو طرفان. واهه پهلوان واهه، پهلوان قربان جو ڏنو پهلوان جان محمد سنڌ جو صدر جان محمد بگٽي. استاد احمد مري واه واه مل اهڙا شهزادا جمع ٿئي پيو رانجهو مجيد سخت مقابلو بگٽي بگٽي هل بگٽي واه ري بگٽي واه صدر سنڌ جو پر سائين امتياز به امتياز آ ها سائين امتياز مري به ڪون سڏائي ممتاز علي مري استاد احمد جا شهزادا واه هڪ ڏاڏا واه ڏاڏا واه شهزادا ادا ڏاڏا مون وارا ڏاڏا غفور خاصخيلي ۽ ڪردار گلزار احمد خاصخيلي، محمد قاسم خاصخيلي، محمد سومار خاصخيلي، شهزادو واه پهلوان واه سخت مقابلا واه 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 هتي قابو قابو مريو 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 هتي وڃو هتي قابو آ هتي قابو آ قابو آ ست نه ڇڏجان هتي مريو مريو هتي وڃو قابو ٿي قابو ٿي واه واه ها ها واه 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 بگٽي بگٽي واه هل ابا يا ملڪي نه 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 ڳالهه ٻڌو ڳالهه ٻڌو هتي سينئر پهلوان آهي هي. بي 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 واه ري نواب جيمس آباد تنهنجي سدائين آباد نواب هزارين جو بل ڏيو بگٽي تي 1000 رپيا نعره حيدري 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 واه ري هزارا واه واه ري نواب جا نواب سرتاج هزارا واه 1000 رپيا. واه ري محمد هاشم بکرا واه تنهنجو يار جو يار واه پهلوان قربان هوتي وڏا واه. نذير ڀٽو پهلوان. واه قربان هوتي وڏا واه. پهلوان نذير ڀٽو جون مهربانيون جي انعام موڪليا آهي 500 رپيا. هي اسان جو پهلوان آهي پاڙي جو زميندار آهي نذير احمد ڇٽو هن جون مهربانيون. ڇٽن جي مهرباني آهي سردار محمد صالح ڀوتاڻي ۽ ٽنڊا آف ڪوهستان ملڪ اسد سڪندر. واه ري واه واه بگٽي واه واه ري بگٽي واه. سيٺ گهوڙي جون مهربانيون جي انعام موڪليو آهي سيٺ گهوڙي جون مهربانيون. ادا هاڻي لالا ري ٻڌاڻي تي. سيٺ گهوڙي جون مهربانيون جي مون ڏي به انعام موڪليو آهي. هاڻي ملاکڙا انچارج شاهه مراد وساڻ پهتو آهي. ڀاء محسن علي ميمڻ. محمد هاشم ٻگهيو. سائين رياض سائين سائين گلاب شاهه جو ڀاء آهي. سيٺ گهوڙي جي بنا 500 رپيا بل ٿي ويو 3100. اڃا واه واه سائين رياض شاهه سائين رياض واه سائين فوجي رياض شاهه سائين گلاب شاهه جو ڀاء آهي. ساڻ کي امن ايمان سان ملو سنڀاليو. فياض ٿي مل ڪر واه فياض چٻ واه پسند مري حيدر خاصخيلي قربان جو پٽ حيدر ۽ پسند مري احمد واه واه پسند مري واه جان محمد بگٽي واه ادا انعام ڏي بگٽي کي. هيٺي پٽ رويي ڪنهن به نه ماريو آ واه بگٽي واه. ها واه واه ها سولنگي ۽ خاصخيلي نادر واه نادر خاصخيلي واه واه واه. وري ٻئي نمبر ۾ به سهڻو سيد عاشق کوسو بابا توکي 1000 رپيا بل آ او 500 رپيا ۾ واه واه مشتاق مڱريو هئا جيمس آباد جو شوقين نواب هاجڻ جو به ميلو ڪرائيندو آ جمال صاحب. سڄڻ سائين کي اجرڪ واه واه وڏيري سڄڻ کي ٽوپي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. انهي کي منهنجي دعا آهي خدا گهڻو پن ڏئي کائيندي. ادا سڀني دوستن کي اسان جي نبي بخش مڱڻي جي طرفان واه واه ميان شاباش جي واه واه جادوگر واه واه ميان شاباش جي واه. ٻارهن ٺاهه واه. ڀاء غلام حسين اچ وٺ وٺ انعام وٺ ڀلي وٺ. ۽ پوليس جي پار ڪجي پوليس جي به ۽ سڀني کي منهنجو گهران ته پوليس جي توهان وڌ وڌ پار ڪجي ۽ انعام وارن کي پوليس جي پار ڪجي دوستن کي اڙا بکي ويري پر پوليس جي پار ڪجي 1000 رپيا شاهه مراد کي جمعدار انچارج ميڙا گلزار 1000 رپيا انعام ڏنا 1000 رپيا ۽ سڄڻ کي رسول بخش سڄڻ کي سڀني کي منهنجي اپيل آهي ته سومار کي انعام ڏيو قدر ڪري سومار کي ويچاري کي ڪونه ملي 500 رپيا سڄڻ لڳي تاڙيون لڳي تاڙيون لڳي تاڙيون واهه سڄڻ واهه 1000 رپيو واهه ري يو قلم واهه ۽ جونيئر ڇوڪري ڦلا 200 رپيا سڄڻ کان ڪري سڄڻ گل کي 200 رپيا ۽ 200 رپيا رسول بخش کي ڏيو بلڪل هن کي 400 رپيا ملي راج تگڙي نالي تي سموري بل ٿي وڃو 500 رپيا 500 رپيا لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي هيء رمضان بلڪل 15 بل ٿيو نواب حيدر بلڪل منيرارن تي ۽ 500 رپيا ٿيو راج تگڙي لالا رحيم پٺاڻ هڪ واهه واهه ادا راج تگڙ توهان کي بل وري نواب حيدر ڏي ويو 500 رپيا واهه واهه بل وٺن پيا ادا هاڻي نواب حيدر قوم جو 500 رپيا ڏنا استاد احمد کي نواب حيدر انعام ٿو ڏي واهه پهلوان واهه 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 پهلوان رئيس محمد بلپوري جا 500 رپيا لالا رحيم جو بل اسد علي ڪاشڪري فوجي مور بل 2000 ۽ نواب جو 1000 500 نواب حاجاڻو جنس آباد هاڻي 2500 بل ڪيترا انعام سڀني دوستن کي گذارش آهي ته اسان جي درگاهه تي ننگر نياز آهي نبي بخش مڱري طرفان فقير محمد قاسم جو ڀاء آهي لالا رحيم پٺاڻ سڀني کي دعوت آهي هندو توڙي مسلمان سڀني کي خدا گياني دعوت لالا رحيم پٺاڻ واهه تگل واهه ڀورا واهه سيٺ ڀوري جون مهربانيون لالا رحيم پٺاڻ ڊاڪٽر صاحب هاڻي ڇڏبو لالا رحيم پٺاڻ واهه تگل ها ڀائو تگڙي پٺاڻ واهه ۽ گلزار جو 500 رپيا لڳي تاڙي گلزار ڪنڌاري 500 رپيا بل ٿي نارائڻ حاضري واهه لالا وٺندو سنڌي ڪڙي ايندو لالي ڪم لاهي ڇڏيس انهن ٻڌائي پيو بل تان ڏين پهلوان گرمير خاص ڪنڪر ڪولي جو 100 رپيا پري نه ٿي ڏي واهه پهلوان لالا کي انعام ڏيو لالا رحيم کي انعام ڏيو لالا رحيم جو قدر ڪريو واهه ڪنڌار گلدار خاص ڪري واهه واهه سر ڀورا واهه سر ڀورو ڪرسي ڏي نه مهرباني سائين عبدل غفور خاص ڪري جو جنهن هي ٽي چڪر مون انعام موڪليو آهي واهه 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 مري واهه واهه مري واهه خاص ڪري هوشيار تنهنجي قوم تنهنجو راڄ تنهنجو اوڙو تنهنجو پاڙو ڪتي جو ٿو ڪري تنهنجو گهر آهي رئيس محمد بخش بروهي ويٺو آهي هاڻي خاص ڪري مري ويدار ڪر بل کڻي ويو پهلوان گل مري خاص ڪري هاڻي اچي لالا.